الله اڪبر پنهنجو بيڊ روم آهي، اي سي روم آهن، جيڪو آهي سو سولر سسٽم لڳل آهي، ڪنهن قسم جي ڪا جيڪو آهي سو سهولت جي ڪمي ڪونهي پر الله سڪون کسي ورتو آهي. سڪون الله تعالي کسي ورتو ڇا جي ڪري؟ الا بذڪر الله تطمئن القلوب خبردار الله جي ذڪر سان الله جي ياد سان دلين کي سڪون ملندو آهي ۽ جنهن شيء ۾ سڪون آهي جنهن شيء جي اندر راحت آهي الله تعالي جي عبادت ۾ الله کي ٻاڏائڻ ۾ ان شيء کان اسان پري ٿي چڪا آهيون. اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الم تر ان الله يسجد له من في السماوات ومن في الارض والشمس والقمر والنجوم والشجر والدواب وكثير من الناس وكثير حق عليه العذاب ومن يهن الله فما له من مكرم ان الله يفعل ما يشاء سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. محترم عزيز دوستو مسلمان ڀائرو زمين ۽ آسمانن ۾ الله رب العزت جي بي شمار مخلوق موجود آهي ۽ الله سبحانه وتعالي اهو عظيم خالق آهي، مالڪ آهي، جنهن دنيا جي اندر جيتريون ۽ جيڪي به شيون پيدا ڪيون آهن، انهن سڀني ۾ ڪا هڪ شيء به بي فائده، فضول ۽ بيڪار ڪونهي. الله تعاليٰ جي مخلوق ۾ هر شيء کي الله سبحانه وتعاليٰ ڪنهن نه ڪنهن مقصد جي لاء پيدا فرمايو آهي. ۽ هر شيء جي اهميت به تيستائين برقرار رهندي آهي جيستائين اها شيء جنهن مقصد لاء پيدا ڪئي وئي هجي، ان مقصد ان مان اهو پورو ٿيندو هجي. دنيا جي اندر توهان ڏسندا ڪيترا ڪارخانا، فيڪٽريون، مختلف مصنوعات ٺاهڻ واريون جيڪي به ڪارخانا ۽ فيڪٽريون آهن اهي جڏهن هڪڙي ادنيٰ ننڍڙي شيء مثال جي طور تي سوئي آهي ان کي ٺاهين ٿا ته ان جي پويان به انهن جو مقصد هوندو آهي. سوئي جو به جيڪو سوراخ آهي جڏهن اهو ٽٽي وڃي ۽ ان ۾ ڌاڳو نه لڳي سگهي ته اها سوئي به ڪنهن ڪم جي ڪونهي. ۽ الله رب العزت پنهنجي سموري مخلوق جي اندر سڀ کان اعليٰ ۽ اشرف فضيلت وارو انسان ذات کي بنايو آهي. فرمائي ولقد ڪرمنا بني آدم علي ڪثير ممن خلقنا آدم جي اولاد کي الله رب العزت فرمائي ٿو اسان عزت ڏني آهي پنهنجي ان گهڻي مخلوق تي جنهن کي اسان پيدا ڪيو آهي. هاڻي الله رب العزت ٻيون به جيڪي شيون پيدا ڪيون آهن اهي سڀ جو سڀ الله تعاليٰ جنهن ڪم جي لاء انهن کي پيدا ڪيو آهي اهي پنهنجي مقصد کي پورو ڪن پيون سواء هن انسان جي. انسان کي الله رب العزت دنيا ۾ پيدا فرمايو پنهنجي ٻانهپ جي لاء ته هن کي دنيا ۾ وڃڻ کان پوء ٻانهو ٿي رهڻو آهي. جنهن کي توهان سمجهو ٿا ٻانهو، نوڪر ۽ ٻئي جي مرضي سان زندگي گذارڻ وارو جيڪو پنهنجي مرضي نه هلائي سگهي ان کي ٻانهو چئبو آهي. الله تعاليٰ انسان کي ان ئي ڪم جي لاء پيدا ڪيو آهي ته ان کي ٻانهو ٿي رهڻو آهي ۽ ٻانهي جو ڪم ڇا آهي؟ پنهنجي مالڪ جي عبادت ڪري. قرآن ڪريم ۾ الله سبحانه وتعاليٰ اهو مقصد بيان ڪيو آهي توهان ۽ اسان جي زندگي جو. فرمائي فذڪر ان الذڪريٰ تنفع المؤمنين وما خلقت الجن والانس الا ليعبدون ما اريد منهم من رزق وما اريد ان يطعمون ان الله هو الرزاق ذو القوة المتين الله رب العزت فرمايو منهنجا سهڻا نبي محمد ڪريم صلي الله عليه وسلم توهان نصيحت ڪريو پر توهان جي زبان سان به نصيحت فائدو ان کي ڏيندي تنفع المؤمنين جنهن جي دل جي اندر ايمان هوندو نصيحت ڪهڙي ڪرڻي آهي؟ الله رب العزت فرمائي ٿو، منهنجي ٻانهن کي انهن جي پيدائش جو مقصد، انهن کي ڇا جي ڪري دنيا ۾ موڪليو ويو آهي، اهو مقصد توهان انهن کي ٻڌايو. وما خلقت الجن والانس الا ليعبدون رب ٿو فرمائي، مون انسانن ۽ جنن کي فقط پنهنجي عبادت جي لاء پيدا ڪيو آهي. ما اريد منهم من رزق وما اريد ان يطعمون الله فرمائي ٿو آئون توهان کان رزق ڪونه ٿو گهران آئون توهان کان کاڌو ڪونه ٿو گهران جڏهن ته دنيا ۾ ڏسو ماڻهو انهن ڪوڙن معبودن سان ڪيڏا سچا ۽ وفادار آهن جن وٽ نذرانا به ڏيڻا پون ٿا، جن وٽ جانور به ذبح ڪرڻا پون ٿا، جن جا جيب به ڀرڻا پون ٿا، جن جا اڪائونٽ به ڀرڻا پون ٿا، جن جا لباس به خريد ڪرڻا پون ٿا، انهن جي در تي ماڻهو ڪيئن حاضريون ڀرين ٿا؟ رب العالمين فرمائي ٿو، ما اريد منهم من رزق وما اريد ان يطعمون سچي خالق جي نشاني اها آهي، سچي معبود جي نشاني اها آهي ته ان کي پنهنجي عبادت گذارن جي اندر ڪائي لالچ ڪونه هوندي آهي. ان الله هو الرزاق ذو القوة المتين اهو رب توهان کي روزي به رسائي ٿو ۽ انتهائي طاقتور رب آهي. انهي توهان کي دنيا جي اندر فقط پنهنجي عبادت جي لاء پيدا ڪيو آهي. پر رب العالمين فرمايو، زمين و آسمان ۾ الله رب العزت جي جيتري مخلوق آهي، اها سڀ جي سڀ مخلوق الله رب العزت کي سجدو ڪري ٿي. سڀ الله رب العزت کي پنهنجي خالق ۽ مالڪ کي سڃاڻن ٿا، سواء گهٽ ڪجهه انسانن جي، جن وٽ الله جي ذات جو به قدر ڪونهي. فرمائي الم تر ان الله يسجد له من في السماوات ومن في الارض ڇا توهان ڏسو ڪونه ٿا توهان کي معلوم ناهي آسمانن ۾ جيتري به مخلوق آهي اهي سڀ جا سڀ الله کي سجدو ڪن ٿا زمين ۾ الله جي جيتري مخلوق آهي اها سڀ جي سڀ مخلوق الله رب العزت جي سامهون سجده ريز آهي والشمس والقمر سج به الله کي سجدو ڪري ٿو، چنڊ به الله رب العزت کي سجدو ڪري ٿو. صحيح بخاري ۾ حديث موجود آهي، امام الانبياء محمد ڪريم صلي الله عليه وسلم فرمايو، جڏهن سج شام جي ٽائيم تي جڏهن غروب ٿيڻ جي لاء ويندو آهي، سج لهڻ واري جڳهه تي پهچندو آهي، الله جي عرش جي سامهون وڃي سجدو ڪندو آهي. ۽ رب العالمين کان اجازت وٺندو آهي ته مالڪ جيڪڏهن سڀاڻي جتان اڀريو آهيان اڄ اتان اڀرڻ جي اجازت ڏني وڃي ته آئون اتان ئي وڃي اڀران. الله رب العزت جي طرفان سج کي اجازت ملي ٿي. اهو سج روزانه شام جو الله جي سامهون سجدو ڪري ٿو. والشمس والقمر چنڊ جنهن پوري دنيا کي روشني ڏني آهي الله جي حڪم سان ان چنڊ کي به پنهنجي سونهن تي، پنهنجي حسن ۽ خوبصورتي تي ناز ڪونهي، فخر ڪونهي، الله جي ذات جي سامهون ان وٽ تڪبر ڪونهي، اهو چنڊ به الله رب العزت جي سامهون سجدو ڪري ٿو. والنجوم والشجر، ستارا آسمان ۾ ڪيترا آهن، اهي سڀ جا سڀ الله رب العزت کي سجدو ڪن ٿا. والشجر، دنيا جي اندر وڻ ڪيترا آهن، اهي سمورا وڻ الله رب العزت جي سامهون سجدو ڪن ٿا. والدواب، ۽ جيترا جانور دنيا ۾ آهن، اهي سڀ جانور جيڪو انهن کي عبادت جو طريقو سيکاريو ويو آهي، ان طريقي سان الله رب العزت جي سامهون عبادت ڪن ٿا. پر جڏهن انسانن جو وارو آيو، ترتيب سان الله رب العزت ذڪر ڪندي انسان جي باري ۾ ڇا فرمايو؟ فرمائي وڪثير من الناس وڪثير حق عليه العذاب ڪيترائي انسان اهڙا آهن جيڪي پنهنجي زندگي جي مقصد کي سڃاڻن ٿا، اهي به الله رب العزت جي ٽائيم سامهون مقرر وقتن تي سجده ريز هوندا آهن، پر وڪثير من الناس وڪثير حق عليه العذاب رب ٿو فرمائي ڪيترا انسان دنيا ۾ اهڙا آهن جيڪي الله رب العزت جي سجدي کان انڪار ڪري الله جي عذاب جا مستحق بنجي ويا آهن. اڳيان الفاظ قرآن ڪريم جا ڪيڏا عجيب الفاظ آهن ۽ عظيم الفاظ آهن. فرمائي ومن يهن الله فما له من مڪرم الله رب العزت جنهن کان سجدي جي توفيق کسي ان کي ذليل ۽ رسوا ڪري ڇڏي فما له من مڪرم ان کي ڪير به عزت ڏيڻ وارو ڪونهي ان الله يفعل ما يشاء رب جي مرضي آهي آسمان ۽ زمينن جي اندر، هن پوري جهان جي اندر الله رب العزت جي مرضي آهي جيئن چاهي تيئن ڪري. يعني سموري مخلوق، سج، چنڊ، وڻ، ستارا، سڀ مخلوق الله رب العزت کي سجدو ڪري ٿي. ڪٿي قرآن ۾ فرمائي ٿو سبح له السماوات السبع والارض ومن فيهن. ست آسمان ۽ انهن ۾ جيتري مخلوق آهي، زمين ۽ ان ۾ جيڪا مخلوق آهي، اهي سڀ جا سڀ الله رب العزت کي سجدو ڪن ٿا. وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَٰكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ هر شيء الله جي سامهون سجدو ڪري ٿي، ليڪن توهان انهن جي تسبيح ۽ ان جي عبادت جي طريقي کي سمجهي ڪونه ٿا سگهو. ڪل قد علم صلاته وتسبيحه هر شيء کي الله عبادت جو طريقو به سيکاري ڇڏيو آهي، تسبيح جو طريقو به سيکاريو آهي. ائين ناهي ته هي وڻ ٽڻ، سج چنڊ، الله جي ٻي مخلوق بغير علم جي الله کي سجدو ڪري ٿي نه، الله فرمايو ڪل قد علم صلاته وتسبيحه هر شيء کي پنهنجي عبادت جو علم آهي، هي انسان آهي جنهن کي پنهنجي عبادت جو علم به ڪونهي. هي چئي ٿو جيئن مون کي ذهن ۾ اچي پيو، جيئن مون کي ڳالهه سمجهه ۾ اچي پئي، بس الهندي طرف منهن ڪري الله جي سامهون سجدو ڪريون پيا، قبول ڪرڻ واري ذات الله جي آهي. الله تعاليٰ فرمائي ٿو جانور جيڪي آهن اهي به پنهنجي عبادت جو علم رکن ٿا. ڪهڙو علم؟ جيڪو الله انهن کي سيکاريو آهي ته توهان کي الله رب العزت جي عبادت هن طريقي سان ڪرڻي آهي، جانور هر شيء الله تعالي جي تسبيح ۽ نماز جو طريقو ان کي ڄاڻن ٿا ۽ ان انداز سان اهي الله رب العزت جي سامهون سجدو ڪن ٿا ته ثابت ٿيو الله تعالي جي سموري مخلوق الله رب العزت جي تسبيح بيان ڪري ٿي الله تعالي کي سجدو ڪري ٿي. هاڻي جيڪڏهن توهان اسان الله تعالي کي سجدو نه ڪنداسين، الله تعالي جي تسبيح بيان نه ڪنداسين، الله جي شان ۾ ذري جي برابر ڪمي ڪونه ايندي. الله رب العزت توهان جي عبادتن کان اسان جي عبادتن کان بي پرواهه آهي. قرآن ڪريم ۾ ڪٿي الله فرمايو، فرمائي ان الذين عند ربك لا يستڪبرون عن عبادته الله جي اها مخلوق جيڪا الله وٽ آهي، يعني ملائڪ آسمانن تي الله وٽ آهن عرش جي مٿان عرش تي الله جي ذات مستوي آهي ۽ ملائڪ اتي جيڪي موجود آهن سڀ جا سڀ الله جي عبادت کان تڪبر ڪون ٿا ڪن يعني عبادت نه ڪرڻ اهو تڪبر آهي اهو ڇا آهي تڪبر آهي اسان جي معاشري ۾ تڪبر سٺو ڪپڙو پائڻ کي چئبو سٺو لباس استعمال ڪرڻ کي چئبو، حالانڪه تڪبر ڇا آهي؟ حق جو انڪار ڪرڻ آهي. الله تعاليٰ جي عبادت حق آهي ۽ انهي جو جيڪو ماڻهو انڪار ڪري ٿو اهو متڪبر آهي. ان جي اندر وڏائي آهي، ان جي اندر تڪبر آهي ۽ ان حد تائين آهي جو پنهنجي رب جي سامهون جهڪڻ ۾ عيب محسوس ڪري ٿو. ان کان وڏو تڪبر ڪهڙو هوندو؟ فرمائي ان الذين عند ربك لا يستڪبرون عن عبادته ويسبحونه وله يسجدون الله وٽ جيڪا مخلوق آهي اهي سڀ الله رب العزت جي تسبيح بيان ڪن ٿا ۽ سڀ جا سڀ الله رب العزت کي سجدو ڪن ٿا ڪنهن ۾ تڪبر ۽ وڏائي ڪونهي. ڪٿي رب العالمين فرمايو وله من في السماوات والارض ومن عنده لا يستڪبرون عن عبادته ولا يستحسرون اها الله جي مخلوق جيڪا الله رب العزت وٽ آهي اهي ملائڪ الله جي سامهون سجدو ڪن ٿا عبادت ڪن ٿا ۽ ولا يستحسرون ٿڪن به ڪون ٿا. اسين ته ٿڪجي پوندا آهيون نه، بور ٿي پوندا آهيون. دين جون ڳالهيون ٻڌندي، ديني پروگرام ٻڌندي، الله جي تعريف ٻڌندي، الله جا احڪام ٻڌندي اسين ٿڪجي پئون ٿا. الله تعاليٰ فرمايو اهي ملائڪ ٿڪجن به ڪونه ٿا. يسبحون الليل والنهار ولا يفترون ڏينهن رات الله رب العزت جي تسبيح بيان ڪن ٿا ۽ ڪو وقفو به ڪونه ڪندا آهن. ٿڪن به ڪونه ٿا ۽ درميان ۾ ڪو وقفو به ڪونهي، ڏينهن رات الله رب العزت جي عبادت ڪن ٿا، ايستائين جو امام الانبياء محمد ڪريم صلي الله عليه وسلم فرمايو، ان من شيء الا بلڪه فرمايائون الله جي رسول فرمايو، ما من موضع في السماء آسمان ۾ چار آڱريون رکڻ جيتري جڳهه ڪونهي، الا وملائڪ واضع الا وملڪ واضع جبهته ساجدا لله مگر الله جا ملائڪ اتي به پنهنجي پيشاني رکي الله رب العزت جي سامهون سجده ريز آهن. هر مخلوق الله کي سڃاڻي ٿي ۽ اها عبادت ملائڪن جي ڪيئن آهي؟ قرآن ڪريم ۾ الله فرمايو والملائڪة من خيفته الله جي خوف کان الله جي عبادت ڪن ٿا. حالانڪه ملائڪ ته گناهن کان پاڪ آهن. بظاهر انسان سوچي ٿو خوف ان کي ٿيڻ گهرجي، ڊپ ان کي هجڻ گهرجي جنهن ۾ نافرماني جو مادو هجي، جنهن جي اندر گناهن گناهه ان جي فطرت ۾ هجي، الله جي ملائڪن ۾ فطرت ۾ گناهه ڪونهي ۽ الله جي نافرماني ڪونهي، ان جي باوجود الله تعاليٰ جي ڊپ کان الله جي خوف کان الله تعاليٰ جي عبادت ڪن ٿا ۽ الله جو خوف ڪيترو آهي؟ حديث جي ڪتاب صحيح بخاري ۾ حديث آهي الله رب العزت جڏهن ڪو حڪم ڏيڻ چاهيندو آهي، ارشاد فرمائڻ چاهيندو آهي ته الله جا ملائڪ بيهوش ٿي ويندا آهن. خبر ناهي الله جو ڪهڙو حڪم اچڻو آهي. اڄ توهان اسان وٽ الله جي حڪم جي ڪهڙي اهميت آهي. ملائڪ ايتري قدر الله تعاليٰ جي حڪم جي باري ۾ ڊڄندا آهن. الله ڪهڙو حڪم ڏيڻ وارو آهي. وري هوش ۾ ايندا آهن ته پڇندا آهن ته ماذا قال ربک الله تعاليٰ ڇا چيو آهي؟ پوء الله جو حڪم آسمانن ۾ ٻڌايو ويندو آهي. ته سموري مخلوق الله کي سجدو ڪري ٿي، ايستائين جو الله جي رسول صلّي الله عليه وسلّم جن فرمايو، حديث جي ڪتاب سنن ابي دائود ۾ الله جي رسول جي حديث آهي، پاڻ فرمائن ٿا، لا تسبوا الديڪ فانه يوقظ للصلوة پاڻ فرمائن ٿا ته ڪڪڙ کي به گار نه ڏيندا ڪريو، ڇاجي ڪري اهو ڪڪڙ نماز جي لاء جاڳائي ٿو. صبح جي ٽائيم تي ڪڪڙ جي بالغ ٿيڻ جي نشاني به اها آهي اذان. جڏهن هو بالغ ٿيندو آهي ته هو اذان ڏيندو آهي ۽ ان کان پوء هو پابندي سان اذان ڏئي ٿو. هاڻي توهان اندازو لڳايو الله تعاليٰ هڪڙي ڪڪڙ جي جيڪا ذميداري لڳائي آهي، ڊيوٽي لڳائي آهي، اهو ڪڪڙ الله جي ان ڏنل ذميداري کي ڪيئن نڀائي ٿو. رات جو رهي ڪٿي ٿو، ننڊ ڪٿي ٿو ڪري، رهائش ڪهڙي اٿس، کاڌو ڪهڙو اٿس ۽ وري انسان پاڻ نه ڏسي ته منهنجو کاڌو پيتو، منهنجي رهائش، مون کي جيڪا الله عزت ڏني آهي، ان جي باوجود آئون ان ڪڪڙ جهڙو به ڪونه آهيان. ان ڪڪڙ جهڙو به ڪونه آهيان. اهو ڪڪڙ وڻ جي ٽاري تي ويهي بند کڏي جي اندر جيڪو سو رات گذاري پر فجر جي ٽائيم تي اهو اذان ڏئي ڪري ماڻهن کي جاڳائي ٿو ۽ الله جي رسول فرمايو اهو اذان ڏيڻ اها عزت ۽ ڪرامت واري شيء آهي ان مخلوق جي عزت ڪرڻي آهي. اسان جو معاشرو الله رحم فرمائي اسين ڪڪڙ جي عزت ڇا ڪنداسين جيڪو هڪڙي فجر نماز تي ٻانگ ڏي ٿو اسان وٽ جيڪو مسجد ۾ پنج وقت نماز پڙهائيندو هجي مسجد جي اندر پنج وقت اذان ڏيندو هجي اسان سڀني جي آڱرين جو نشانو اهو ماڻهو هوندو آهي اسان ڪڪڙ جي ڇا عزت ڪنداسين مسجد جي امام جي عزت ڪرڻ لاء تيار ڪونه آهيون ان جو احترام ڪرڻ لاء تيار ڪونه آهيون الله جا ٻانهو ته اها الله جي مخلوق آهي سڀ مخلوق الله تعاليٰ کي سجدو ڪري ٿي ۽ الله جي تسبيح بيان ڪري ٿي. الله رب العزت کي منهنجي توهان جي عبادت جي ضرورت ناهي پر رب العالمين توهان اسان تي جيڪا عبادت مقرر ڪئي آهي ان جو مقصد ئي اهو آهي ته هن انسان کي عزتن سان نوازيو وڃي. جڏهن هي انسان ان مقصد کي پورو نٿو ڪري پوء الله سبحانه وتعاليٰ ان انسان کي جهنم رسيد ڪري ڇڏي ٿو. ڇاڪاڻ ته توهان ڏسندا آهيو گهر ۾ ڪيتريون شيون پيون هونديون آهن، جيستائين ڪارائتيون هونديون آهن، ڪم جون هونديون آهن، انهن جي حفاظت ڪئي ويندي آهي، انهن کي محفوظ جڳهين تي رکيو ويندو آهي، جڏهن جنهن مقصد جي لاء اهي شيون وٺي اچجن، اهو مقصد انهن مان پورو نه ٿئي ته پاڻ به جنهن شيء کي الماري ۾ رکيو ويٺا هئاسين، هاڻي ڪم جي ناهي رهي، انهن کي گڏ ڪري گهر جي هڪڙي ڪنڊ ۾ ان کي باهه ڏئي ڇڏيندا آهيون. هي ڪچرو آهي، هي ڪٻاڙ خانو آهي، هي شيء ڪم جي ڪونهي، الله تعاليٰ فرمائي ٿو انسان کي مون الله رب العزت پنهنجي عبادت جي لاء پيدا ڪيو آهي، جڏهن هي انسان به پنهنجي ان مقصد کي وساري ڇڏي ٿو پوء هي ان ڪچري ۽ ڪٻاڙ خاني وانگر آهي جنهن کي هڪڙي ڪنڊ ۾ رکي باهه ڏني ويندي آهي. الله اڪبر قرآن ڪريم ۾ الله سبحانه وتعاليٰ انسان جي عبادت جو اهو مقصد بيان ڪيو. توهان اسان سوچيون ته اسان الله تعاليٰ جي عبادت ڪريون ٿا، نماز پڙهون تڏهن به ڇا آهي هفتي ۾ هڪڙي دفعي جمعي جي ڏينهن الله رحم فرمائي يا عيد جي ڏينهن يا ڪي نمازي الله رحم فرمائي اهڙا هوندا پنج وقت جا نمازي نه چار وقت جا نمازي ڪي وري ٽي وقت جا نمازي الله جا ٻانهو الله رب العزت پنهنجي سموري مخلوق جي جيڪا ذميداري لڳائي الله جي اها سموري مخلوق پنهنجي مقصد کي پورو ڪري پئي توهان اسان ان مقصد کي پورو ڪرڻ لاء تيار ڪونه آهيون جيئن امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم جي حديث آهي ته اڳين امتن ۾ هڪڙو ماڻهو ڍڳي تي بار کڻيو ويو پئي. ڍڳو هڪڙو جانور آهي. بار کڻيو ويو پئي. رستي جي اندر هلندي ڍڳي پنهنجي مالڪ ڏانهن ڏٺو ۽ پنهنجي مالڪ کي چوڻ لڳو ته اني لم اخلق لهذا الله تعاليٰ مون کي هن ڪم لاء پيدا ئي ڪونه ڪيو آهي. ۽ پاڻ معاشري جي اندر جيڪو ماڻهو ڪند ذهن هجي، جنهن جو دماغ ڪم نه ڪندو هجي، جيڪو ذهني طور تي هوشيار نه هجي، ان کي پاڻ مثال جي طور تي چوندا آهيون هي ته ڍڳو پيو هلي. معنيٰ اسان جي نظر ۾ ڪريل ۾ ڪريل ڪند ذهن جانور ڪير آهي؟ ڍڳو آهي ۽ ان ڍڳي کي خبر آهي ته الله مون کي ڇا لاء پيدا ڪيو آهي. مالڪ کي چوي ٿو مون کي الله سبحانه وتعاليٰ پيدا ڪيو آهي زمين ۾ هر وائڻ جي لاء. انما خلقت لحراسة الارض الله تعالي زمين ۾ هر وائڻ لاء مون کي پيدا ڪيو آهي، بار کڻڻ جي لاء الله تعالي گڏهه، خچر، گهوڙا، ٻيا جانور پيدا ڪيا آهن. مون کي ٻڌايو مسلمانو! اسان ڪيڏا اعليٰ تعليم يافته هجون، ڪيتريون اسان وٽ ڊگريون هجن ۽ دنيا جي ڪيڏي جيڪو آهي سو وڏي منصب تي فائز هجون پر جيڪڏهن الله تعالي جي عبادت نٿا ڪريون ته يقين ڪريو پوء جانورن کان به گهٽ آهيون. جانور کان به گهٽ آهيون. الله تعاليٰ قرآن ڪريم جي اندر اهڙن ماڻهن جو مثال بيان ڪيو. اهڙن ماڻهن جي حقيقت بيان ڪئي. فرمائي ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والانس لهم قلوب لا يفقهون بها ولهم اعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها اولئك كالانعام بل هم اضل اولئک هم بل اولئک هم الغافلون رب فرمايو دنيا ۾ ڪيترا انسان ۽ جن مون جهنم جي لاء پيدا ڪري ڇڏيا ۽ انهن جي نشاني ڇا آهي لهم قلوب لا يفقهون بها انهن وٽ دليون آهن دل سان الله جو دين ڪون ٿا سمجهن دل سان الله جي توحيد کي ڪون ٿا سمجهن چلو دل سان پنهنجي دماغ سان دنيا جي سموريون حقيقتون ڄاڻندا هوندا ولهم اعين لا يبصرون بها انهن وٽ اکيون آهن پر اکين سان ڏسن ڪونه ٿا، ڪهڙي شيء ڪونه ٿا ڏسن، الله جي قدرت ڪونه ٿا ڏسن، الله جي توحيد کي ڪونه ٿا ڏسن، الله جي طاقت کي ڪونه ٿا ڏسن، الله رب العزت جي مخلوق کي ڏسي ان نتيجي تي نٿا پهچي سگهن ته صرف عبادت جي لائق الله جي ذات آهي. ولهم آذان لا يسمعون بها ڪن آهن پر ٻڌن ڪونه ٿا اولئک ڪالانعام بل هم اضل رب ٿو فرمائي اهي جانورن جهڙا آهن يا جانورن کان به بدتر آهن ڇو ته جانورن کي خبر آهي ته الله اسان کي ڇا جي لاء پيدا ڪيو ته منهنجا مسلمان ڀائرو اسان کي دنيا جي اندر رهي ڪري الله جي ٻانهپ ۾ زندگي گذارڻي آهي بادشاهن واري زندگي ڪونهي گذارڻي، من پسندي واري زندگي ڪونهي گذارڻي، پنهنجي مرضي واري زندگي ڪونهي گذارڻي، بلڪه الله جي عبادت ۾ زندگي گذارڻي آهي ۽ رب العالمين قرآن ڪريم جي اندر انهن ماڻهن جي تعريف ڪئي آهي جن کي الله جي ذڪر کان الله جي عبادت کان ڪا به شيء غافل ڪونه ٿي ڪري. فرمائي رجال لا تلهيهم تجارت ولا بيع عن ذڪر الله ڪيترا مرد مجاهد دنيا ۾ اهڙا موجود آهن جن کي انهن جو ڪاروبار ۽ انهن جا گراهڪ دڪان تي بيٺا هجن اها شيء به الله جي ذڪر کان انهن کي غافل ڪونه ٿي ڪري. الله سبحانه وتعاليٰ قرآن ڪريم جي هن آيت ۾ ٻه لفظ استعمال ڪيا آهن هڪڙو تجارت ۽ ٻيو بيع. تجارت لفظ استعمال ٿيندو آهي عام ڪاروبار جي لاء ۽ بيع جو لفظ استعمال ٿيندو آهي جڏهن گراهڪ توهان وٽ بيٺو هجي، توهان ڏيو پيا ۽ هو وٺي پيو. توهان ڏيو پيا هو وٺي پيو. الله جي طرفان سڏ اچي ويو، الله جي طرفان آواز اچي ويو، حي علي الصلاة، حي علي الفلاح، ٻانها اچ نماز تي، اچي جيڪو آهي سو ڪاميابي جي طرف. الله تعاليٰ فرمايو پوء انهن جي ڪاروباري ڏي وٺ گراهڪ سان جيڪا آهي اها به انهن کي الله جي ذڪر کان غافل ڪونه ٿي ڪري. اهي دنيا جا عظيم انسان آهن، هي ڪو ننڍو ڪم ڪونهي، تمام وڏو ڪم آهي، جنهن جي الله سبحانه وتعاليٰ قرآن ڪريم جي اندر تعريف فرمائي آهي. اسان توهان جيڪڏهن الله رحم ڪري گراهڪ نه به هجي دڪان تي ته به انتظار ڪندا آهيون ته گراهڪ ايندو، نماز تي ڪونه ٿو وڃان، گراهڪ اڃا ايندو، اڃا ٽائيم پيو آهي، نماز ۾ ٻه منٽ چار منٽ آهن، ڪو گراهڪ من اچي وڃي. الله تعاليٰ فرمائي ٿو گراهڪ توهان وٽ هجي پوء به توهان ڇڏي هليا وڃو، اهي اهي ماڻهو آهن جن جي الله تعاليٰ قرآن ڪريم جي اندر تعريف ڪئي آهي ۽ الله تعاليٰ ايترو پابند اسان کي ڇو ڪيو آهي، اسان بحيثيت انسان ڏينهن رات ۾ گناهه ڪندا رهون ٿا، الله رب العزت چاهي ٿو منهنجو ٻانهو عبادت جي ذريعي سان نيڪين جي ذريعي سان پنهنجا گناهه معاف ڪرائي ڇڏي، الله کي توهان منهنجي سجدي جي ضرورت ڪونهي، عبادت جي ضرورت ناهي، بلڪه الله تعاليٰ اها به اسان سان خيرخواهي ڪري ٿو، الله جي دين ۾ اها اسان سان ڀلائي رکي وئي آهي. قرآن ڪريم ۾ الله رب العزت ڇا فرمايو؟ فرمائي لئن اقمتم الصلاة وآتيتم الزڪاة وآمنتم برسلي وعزرتموهم واقرضتم الله قرضا حسنا لأڪفرن عنڪم سيئاتڪم رب ٿو فرمائي جيڪڏهن توهان مون الله جي ذات تي ايمان آڻيندؤ ۽ نماز کي قائم ڪندؤ، زڪواتون ادا ڪندؤ، الله جي رسولن جي توقير ۽ عزت ڪندؤ، رب فرمائي ٿو، منهنجو وعدو آهي، لأڪفرن عنڪم سيئاتڪم، آئون الله رب العزت توهان جا گناهه معاف ڪري ڇڏيندس. عبادت ڇو رکي ويئي آهي؟ نماز ٻانهي جي لاء وقت تي ڇو مقرر ڪئي ويئي آهي ته هن کان جيڪي خطائون ٿين ٿيون، جيڪي غلطيون ٿين ٿيون، اهي غلطيون هن کي معاف ڪيون وڃن. امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم فرمايو، ٻانهو جڏهن نماز جي لاء ايندو آهي، واضح الله اڪبر، ان جي مٿي جي مٿان گناهن جو بوجهه پيل هوندو آهي، جڏهن سجدو ڪندو آهي، ڪلما سجد تحاطت عنه خطاياه، جڏهن سجدو ڪندو تڏهن ان جا گناهه ڇڻي ويندا آهن، وضو ڪرڻ سان گناهه ڇڻي ويندا آهن، سجدا ڪرڻ سان گناهه ڇڻي ويندا آهن، رب العالمين اسان جا گناهه معاف ڪرڻ چاهي ٿو. امام الانبياء محمد رسول الله مثال ڏنو صحابه ڪرام کي، اي صحابه جي جماعت! جيڪڏهن توهان مان ڪنهن ماڻهو جي گهر جي سامهون ڪا نهر وهندي هجي، ڪو واٽر وهندو هجي، پنج وقت ان مان وضو ۽ غسل غسل ڪندو هجي، ڇا ان جي جسم تي ڪا مر رهندي؟ صحابه ڪرام فرمايو، نه الله جا رسول صلي الله عليه وسلم پاڻ فرمائين ٿا، وڪذالک الصلوات الخمس پنج نمازون جيڪي آهن انهن جو مثال به ائين آهي، الله رب العزت نماز جي ذريعي سان ٻانهي جا گناهه معاف ڪري ٿو، جڏهن گناهه معاف ٿيندا تڏهن اهو ٻانهو الله کي ويجهو ٿيندو. الله جو قرب حاصل ٿيندس ڇاڪاڻ ته گناهه معاف ڪرائي چڪو آهي. قرآن ڪريم ۾ الله رب العزت فرمايو واسجد واقترب ڪنهن کي پيو رب چوي؟ امام الانبياء محمد ڪريم صلي الله عليه وسلم کي. الله جو رسول الله کي ڪيترو قريب هوندو، الله کي ڪيترو پيارو هوندو، الله کي ڪيترو ويجهو هوندو پر ان جي باوجود رب فرمائي ٿو منهنجا محبوب نبي اڃا به سجدا ڪر ۽ اڃا وڌيڪ ويجهڙائي حاصل ڪر. واسجد واقترب، رسول الله صلي الله عليه وسلم فرمايو، ان احدکم اذا صلي، توهان مان ڪو ماڻهو جڏهن نماز پڙهندو آهي، فانه يناجي ربه، پوء اهو پنهنجي رب سان سرگوشيون ڪندو آهي، ايترو الله جو قرب هن کي حاصل ٿي ويندو آهي، ان اقرب ما يڪون العبد من ربه وهو ساجد، ٻانهو سڀ کان وڌيڪ الله کي ويجهو سجدي جي حالت ۾ هوندو آهي. ڇا جي ڪري جو ٻانهو نماز ۾ جيتريون ڪيفيتون آهن ان ۾ سجدو عاجزي ۽ انڪساري جي انتها آهي. نماز پوري تواضع ۽ عاجزي جو نالو آهي پر سجدو بالخصوص عاجزي جي انتها آهي. ٻانهو نماز شروع ڪري الله اڪبر چئي خالي هٿ رب جي سامهون کڻي ڪري ۽ الله جي وڏائي بيان ڪري پنهنجا هٿ سيني تي ٻڌي نماز ۾ بيهي ٿو، وري رڪوع ڪري ٿو، اها به عاجزي آهي، پر جڏهن پنهنجي عزت ڀري پيشاني کي ٻانهو رب العالمين جي سامهون جهڪائي ٿو، الله اڪبر، پيشاني زمين تي رکي الله جي حمد و ثنا بيان ڪري ٿو، سبحان ربي الاعليٰ، پاڪ آهي منهنجو اهو رب جيڪو بلند آهي، آئون دنيا ۾ ڪيترو منهنجو منصب هجي، پر الله جي سامهون منهنجا مالڪ منهنجي ڪيفيت اها آهي. جو منهنجي پيشاني تو رب العالمين جي سامهون جهڪيل آهي ته نماز پڙهڻ سان انسان کي گناهه معاف ٿين ٿا، نماز پڙهڻ سان انسان الله کي ويجهو ٿئي ٿو. سجدا ڪرڻ سان الله جو غضب ۽ ڏمر جيڪو آهي ٻانهي تي اهو به ختم ٿي ويندو آهي. جيئن حديث شفاعت ۾ توهان ڏسو امام الانبياء محمد ڪريم صلي الله عليه وسلم وٽ قيامت جي ڏينهن ميدان محشر ۾ پوري تمام امتن جا انسان سڀني نبين کان ايندا گهمندا الله جي رسول صلي الله عليه وسلم وٽ ايندا اي اسان جا پيارا پيغمبر توهان سفارش ڪريو ته الله رب العزت حساب ڪتاب شروع ڪري. الله اڪبر مسلمانو اندازو لڳايو جتي حساب شروع ڪرائڻ ايترو ڏکيو آهي اتي حساب ڏيڻ ڪيترو ڏکيو هوندو. ماڻهو حضرت آدم عليه السلام وٽ، حضرت نوح عليه السلام وٽ، حضرت ابراهيم عليه السلام وٽ هلندي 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 آخر ۾ امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم وٽ اچن ٿا. الله جو پيارو پيغمبر ۽ هر نبي سڀني امتن کي موٽ اها ڏئي ٿو، جواب اهو ڏئي ٿو ته اڄ الله ايترو ڪاوڙيل آهي جو نه هن کان اڳ ۾ ايترو ڪاوڙيو نه وري ايترو ڪاوڙبو به سهي. پر اها ايڏي ساري ڪاوڙ الله تعاليٰ جي ذات جي ختم ڪيئن ٿي ٿئي؟ رسول ڪريم صلي الله عليه وسلم الله تعاليٰ جي سامهون سجدو ڪن ٿا. الله اڪبر اندازو لڳايو الله جي ايتري ڪاوڙ جو ڪنهن رسول ڪنهن نبي کي همت ڪونه ٿي ٿئي الله سبحانه وتعاليٰ جي سامهون حساب شروع ڪرائڻ جي سفارش ڪري. اڄ ته دنيا ۾ ڪيترا ماڻهو الله رحم ڪري ٻين پاڻ جهڙن گناهگارن جي آسري تي ويٺا آهن ته فلاڻو مون کي قيامت جي ڏينهن ڇڏائيندو. ڇڏائڻ ته پري جي ڳالهه آهي، هتي رسول حساب شروع ڪونه ٿا ڪرائي سگهن. الله اڪبر! امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم سجدو ڪن ٿا ۽ الله رب العزت جو غضب، الله تعاليٰ جي ڪاوڙ، الله جو ڏمر ختم ٿي وڃي ٿو. ۽ رب العالمين پياري پيغمبر کي فرمائيندو ارفع راسک سل تعط اي منهنجا محبوب مٿو مٿي کڻو توهان سوال ڪريو توهان کي اها شيء ڏني ويندي پر اڄ به اهو فرق برقرار رهندو توهان سوال ڪرڻ وارا هوندا ڏيڻ وارو آئون هوندس. الله اڪبر ڏيڻ واري الله جي ذات آهي باقي سڀ الله جي در جا فقير آهن يا ايها الناس انتم الفقراء الي الله والله هو الغني الحميد الله جا پيغمبر مٿو مٿي کڻي جيئن وڻي ائين ڪريو نه سوال ڪريو توهان سوال ڪريو آئون توهان کي ڏيان ته سجدن سان عبادت سان الله تعالي جو غضب ۽ الله جو ڏمر ختم ٿي وڃي ٿو. اڄڪلهه ماڻهو مهنگائي جي وڏي بوجهه هيٺ دٻيل آهن، هر ماڻهو پريشان آهي. الله اڪبر الله جي پياري پيغمبر جي حديث آهي ته الله رب العزت فرمائي ٿو، الله تعالي فرمائي ٿو، فرمائي ابن آدم تفرغ لعبادتي، آدم جا اولاد مون الله رب العزت جي عبادت جي لاء فارغ ٿي. هتي فارغ ٿيڻ جون ٻه معنائون آهن. هڪڙي معنيٰ اها آهي پنهنجا ڪم ڪار ڇڏي اچي الله جي عبادت ڪر. ٻي معنيٰ آهي تفرغ جي معنيٰ عربي ۾ خالي ڪرڻ به آهي. پنهنجي دماغ کي دنيا جي سڀني شين کان خالي ڪري مون الله جي عبادت ڪر. يعني مڪمل توجه سان مڪمل جيڪو آهي الله تعاليٰ جي طرف تنهنجو ذهن هجي ان انداز ۾ مون الله جي عبادت ڪر. الله اڪبر الله تعاليٰ پنهنجي عبادت جي لاء ٻانهي کي چئي ٿو تون ٽائيم ڪڍي اچ. حالانڪه ٽائيم ٻانهي کي ڏنو ڪنهن آهي؟ الله تعاليٰ چاهي، الله رب العزت جي ذات چاهي ته جتي ڪاروبار ۾ ويٺا آهيون، جتي ٻني ٻاري ۾ ويٺا آهيون، اسان نٿا عبادت تي اچون، الله تعاليٰ اتي اسان جي زندگي ختم ڪري ڇڏي، پر نه، رب فرمائي ٿو، ٻانها! هيڏي ساري مون زندگي توکي ڏني آهي، هاڻي ان زندگي مان ڪجهه منهنجي لاء به فارغ ٿي، منهنجي عبادت جي لاء به فارغ ٿي، ڪجهه ٽائيم ڪڍ، تفرغ لعبادتي، املأ صدرک غنًا واسد فقرک، منهنجو واعدو آهي ٻه شيون توکي عطا ڪندس، ٻه شيون توکي عطا ڪندس، هڪڙي شيء اها آهي، املأ صدرک غنًا، آئون تنهنجي سيني کي شاهوڪار ڪري ڇڏيندس، دل جو غني ٿي ويندين، يعني هڪ ٽائيم جو کاڌو مليو، لالچ ختم، ٻي لالچ آهي ئي ڪونه، الله رب العزت تنهنجي دل کي غني ڪري ڇڏيندو، واسد فقرک، آئون تنهنجي فقيري کي ختم ڪري ڇڏيندس. اڄ توهان اسان اها شڪايت به ڪريون ٿا سائين حديث ته آهي نماز ته پڙهان ٿو پر مسئلا حل ڪونه ٿا ٿين. الله سبحانه وتعاليٰ چئي ٿو نماز پڙهه پر تفرغ، فارغ ٿي، ذهن خالي ڪر، صرف الله تعاليٰ جي عبادت جي طرف تنهنجي توجه هجي. وان لم تفعل، جيڪڏهن تو ائين نه ڪيو، لم اسد فقرک، آئون تنهنجي فقيري کي ختم ڪونه ڪندس، املأ يديک شغلا، ۽ تنهنجا ٻئي هٿ مصروفيت سان آئون ڀري ڇڏيندس، ڏينهن رات لڳو پيو هوندين، محنت ڪندين، ڪم ڪار ڪندين، تنهنجو پورائو ٿيندو ئي ڪونه. اڄڪلهه تقريباً هر گهر جي ۽ هر ماڻهو جي شڪايت اها آهي. جڏهن اسان الله تعاليٰ جي عبادت جي لاء ٽائيم ڪونه ٿا ڪڍون، پوء نتيجو اهو ٿو نڪري جو جيڪو باقي ٽائيم آهي زندگي جو ان مان برڪت ختم ٿي وڃي ٿي. الله تعاليٰ ان مان برڪت ختم ڪري ٿو ۽ آئون ته چوندو آهيان بي نمازي ماڻهو جيڪڏهن صرف هن هڪڙي ڳالهه تي غور ڪري ته اهو هميشه جي لاء نمازي ٿي وڃي، هميشه جي لاء. ته الله تعاليٰ نمازن جا جيڪي ٽائيم رکيا آهن ڪيڏا عظيم ۽ ڪيئن رکيا آهن. صبح جو توهان اسان رات جو ستا پيا آهيون، صبح جو اٿياسين، پهريون ڪم ڪهڙو آهي؟ توهان اسان اڃا بستري تي ستا آهيون، تيسين الله جي گهر مان آواز اچي ٿو، حي علي الصلاة اچ نماز تي، حي علي الفلاح اچ ڪاميابي جي طرف. ڇا معنيٰ؟ ٻانها اٿي تنهنجي زندگي جو ڏينهن شروع ٿيڻ وارو آهي. هاڻي تون پنهنجي زندگي جي ان ڏينهن جي شروعات الله اڪبر الله تعاليٰ جي سجدن سان ڪر. پنهنجي هر ڏينهن جي شروعات ڪهڙي شيء سان ڪر؟ الله تعاليٰ جي عبادت سان پنهنجو ڏينهن جو آغاز ڪر. پوء جيڪڏهن اٿي اچي ٿو عبادت جي لاء، نماز جي لاء الله جي گهر ۾ اچي ٿو، ڪيڏو خوش نصيب ماڻهو آهي، جنهن پنهنجي زندگي جي هر ڏينهن جي شروعات الله تعاليٰ جي عبادت سان ڪئي آهي. پر جيڪڏهن عبادت نٿو ڪري، فجر نماز جي اذان آئي، اسپيشلي ڪجهه الفاظ ان ۾ وڌايا ويا شريعت جي طرفان ته الصلوة خير من النوم، الله اڪبر، او مسلمانو! نماز ننڊ کان ڀلي اٿئو. نماز ننڊ کان ڀلي آهي، ننڊ ۾ سڪون آهي پر جيڪو نماز ۾ سڪون آهي اهو ننڊ ۾ به ڪونهي. اهو ڇا آهي؟ ننڊ ۾ به ڪونهي. ان جي ڪري الله جي رسول فرمايو جعلت قرة عيني في الصلاة منهنجي اکين جي جيڪا ٿڌاڻ آهي، منهنجي اکين جو جيڪو ٺار ۽ سڪون آهي اهو نماز ۾ رکيل آهي. اهو سڪون توهان کي ننڊ ۾ به ڪونه ايندو. هاڻي جيڪو ماڻهو نماز تي نٿو اچي اهو ڇا ٿو ڪري؟ پنهنجي ڏينهن جي شروعات الله تعاليٰ جي اٺن سجدن جي انڪار سان ڪري ٿو. فجر نماز ۾ چار رڪعتون، هر ٻن رڪعتن ۾ چار سجدا، الله اڪبر! هن ڇا ڪيو؟ پنهنجي ڏينهن جي شروعات اٺن سجدن جي انڪار سان ڪئي. پورو هفتو ائين، پوري زندگي ائين. هاڻي توهان ڏينهن ختم ٿيو، سج لٿو، پهريون ڪم ڪهڙو آهي؟ حي علي الصلاة، اچ نماز تي، تنهنجي زندگيء جي رات پئي شروع ٿئي. تنهنجي زندگيء جي رات پئي شروع ٿئي. پنهنجي زندگيء جي هر رات جو آغاز ۽ شروعات الله تعاليٰ جي سجدي سان اچي ڪر. ڪاميابي تڏهن ملندي، حي علي الفلاح، ڪاميابي، ڪاميابي تڏهن ملندي جڏهن پنهنجي زندگي جو هر ڏينهن، پنهنجي زندگي جي هر رات الله تعاليٰ جي عبادت سان شروع ڪندين. پر جيڪو ماڻهو بي نمازي آهي، نماز پڙهي ڪونه ٿو، اهو ڇا ٿو ڪري؟ پنهنجي رات جي شروعات به الله تعاليٰ جي سجدي جي انڪار سان ڪري ٿو. مغرب نماز ۾ پنج رڪعتون، الله اڪبر، ٻه رڪعتون سنت مؤڪده، ٽي رڪعتون فرض، ڏهن سجدن جو انڪار، هر رات جي شروعات، مون کي ٻڌايو پوء سڪون ڪٿان ملي؟ زندگي جو هر ڏينهن الله جي سجدي جي انڪار سان آهي. زندگي جي هر رات الله تعاليٰ جي سجدن جي انڪار سان شروع ٿئي ٿي. هاڻي سڪون ڪٿي ڳوليندين؟ سڪون ڪٿي ملندو؟ الله اڪبر اهي مسلمان صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين جن ڏينهن رات الله جي عبادت ڪئي سفر ۾ حضر ۾ جنگين ۾ الله جي عبادت ڪن ٿا نتيجو ڇا ٿو نڪري انهن ماڻهن کي پيٽ خالي هجڻ جي باوجود الله تعالي ڪيڏي پر سڪون زندگي ڏني پيٽ جي ڪيفيت اها آهي الله رحم فرمائي حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه فرمائي ٿو الله جو رسول کير کڻي اچي ٿو، کير پيان ٿو، ايترو کير پيتم، ايترو کير پيتم، حتيٰ استويٰ بطني، منهنجو پيٽ جيڪو آهي، منهنجي ڇاتي جي برابر ٿيو. ايترو پيٽ بک مان اندر دٻيل هو. اسان کي پريشاني آهي ته پيٽ ٻاهر نڪري ويو آهي، ان کي اندر ڪيئن ڪريون؟ اسان کي اهو ٽينشن آهي. صحابه ڪرام کي پريشاني ڪهڙي هئي ته بک جي ڪري پيٽ ايترو اندر ويو هليو آهي، ان پيٽ کي ٻاهر ڪڍي پنهنجي پاسراٽين جون جيڪي هڏيون آهن، جيڪو سينو آهي، ان جي برابر ڪيئن ڪجي؟ ان حالت ۾ هنن ماڻهن کي الله سڪون ڪيڏو ڏنو هو. حضرت طلحه رضي الله تعالٰي عنه فرمائي ٿو، جنگ احد جي اندر الله جي پياري پيغمبر جڏهن صفون تيار ڪرايون پئي، هڪڙي پاسي ڪافر بيٺا آهن، پنهنجي تياري ڪن پيا، ٻئي پاسي الله جو رسول صحابه ڪرام کي صف بندي ڪرائي پيو، چوي ٿو ان صف ۾ بيهندي مون کي ننڊ اچي وئي، ان صف ۾ بيهندي مون کي ننڊ اچي وئي، چلو اها ننڊ اڃا سمجهه ۾ اچي ٿي. پر حضرت طلحه رضي الله تعالٰي عنه فرمائي ٿو، جڏهن ميدان ۾ لٿاسين، ڪافرن سان جهاد ڪندي ٻه دفعا مون کي جنگ ۾ وڙهندي ننڊ اچي وئي، ايستائين جو منهنجي هٿ مان تلوار ڪري پئي. مون کي ٻڌايو، اڄ توهان اسان ٽيبليٽ کائون ٿا ننڊ جون، تڏهن گهر ۾ ننڊ ٿي اچي. الله اڪبر پنهنجو بيڊ روم آهي اي سي روم آهن جيڪو آهي سو سولر سسٽم لڳل آهي ڪنهن قسم جي ڪا جيڪو آهي سو سهولت جي ڪمي ڪونهي پر الله سڪون کسي ورتو آهي سڪون الله تعالي کسي ورتو ڇاجي ڪري الا بذڪر الله تطمئن القلوب خبردار الله جي ذڪر سان، الله جي ياد سان دلين کي سڪون ملندو آهي ۽ جنهن شيء ۾ سڪون آهي، جنهن شيء جي اندر راحت آهي، الله تعاليٰ جي عبادت ۾، الله کي ٻاڏائڻ ۾، ان شيء کان اسان پري ٿي چڪا آهيون. اسان مسلمانن جي ڇا حالت آهي؟ الله جي طرفان سڏ ٿئي ٿو، هتي توهان کان ڪير پئسا ڪونه ٿو وٺي مسجد ۾، پوء به ڪو خرچ ڪونه ٿو ٿئي، الله جي سڏ تي ڪونه ٿا پهچون. آئون مثال ڏيندو آهيان، يقين ڪريو ماڻهو اسپتالن ۾ ڪڏهن هلندي ڦرندي پاڻ ۾ ملي ويندا آهن. ڪنهن هڪڙو چانهه جو ڪوپ ڪنهن کي پياري ڇڏيو، دعا سلام ٿئي، ٽي چار ڏينهن پاڻ ۾ رهيا، اهو ماڻهو توهان کان سئو ڪلو ميٽر تي پري هجي، اتان ان جو دعوت نامو توهان اسان وٽ اچي، اسين ويندي رستي ۾ خرچ به ڪنداسين، ڪرايا ڀاڙا ڀرينداسين، اتي وڃي ان جي ڀت ۾ جيڪو سو ٿاريون ڏينداسين، ڇاجي ڪري ته يار هي منهنجو دوست آهي ۽ الله جو سڏ ڪٿي ڪٿي ڏسو توهان مسجدون ۽ گهر گڏ آهن، وچ ۾ ديوار آهي يا ٻهراڙين جي اندر وچ ۾ لوڙهو آهي، هڪڙي پاسي هڪڙو گهر آهي، ٻئي پاسي الله جو گهر آهي، نه ڪو خرچ آهي، نه ڪا محنت آهي، پر ان الله جي در تي اچڻ لاء تيار ڪونه آهيون. وري پڇينس ته يار هيڏو وڏو تون سفر ڪريندو، سڄي زندگي شادين پويان ڊوڙيندو، لکين روپيا خرچ ڪريندو، ڇا جي لاء؟ چئي ٿو سائين اهو دوست زندگي ۾ ڪنهن موڙ تي ملي ويو ته ان کي منهن ڪهڙو ڏيکاريندس؟ ڪهڙو منهن ڏيکاريندس؟ الله جا ٻانها الله سان ملڻو ڪونهي. ها ڪڏهن اهو سوچيو آهي الله کي منهن ڪهڙو ڏيکارينداسين؟ ڪهڙو منهن ڏيکارينداسين پنهنجي رب کي؟ الله اڪبر نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو انڪم محشورون يوم القيامه توهان کي قيامت جي ڏينهن اٿياري الله جي سامهون حاضر ڪيو ويندو. پوء الله کي منهن ڪهڙو ڏيکاريندا؟ ڪهڙو منهن ڏيکاريندا؟ الله تعاليٰ جو قرآن ٿو فرمائي، فرمائي ولو تريٰ اذ المجرمون ناڪسو رؤوسهم عند ربهم اڄ دنيا جي جيڪو آهي سو طعنن کان بچڻ جي لاء دنيا جي شرمندگي کان بچڻ جي لاء ڪيڏا انسان خرچ ڪري ٿو ڪٿي ڪٿي وڃي حاضريون ڀري ٿو رب ٿو فرمائي قيامت جي ڏينهن جڏهن الله رب العزت سان هن جي ملاقات ٿيندي اذ المجرمون ناڪسو رؤوسهم تڏهن هنن ڏوهارين جا ڪنڌ شرم وچان جهڪيل هوندا، جنهن رب العالمين هن کي پيدا فرمايو، جنهن هن جي رزق ۽ روزي جو انتظام فرمايو، ان الله سان ڪيل واعدي کي پورو ڪونه ڪيائين ته دنيا ۾ وڃڻ کان پوء تنهنجي عبادت ڪندس. رب ٿو فرمائي انهن ماڻهن جا ڪنڌ جهڪيل هوندا، ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون چوندا اله العالمين دنيا ۾ واپس موڪل جيڪي شيون ٻڌيون سين اهي اڄ ڏسي به ورتيون جهنم کي به ڏٺو قيامت جي ڏينهن جي سختين کي ڏٺو حساب و ڪتاب کي ڏٺو مالڪ واپس موڪل ته وڃي نيڪ عمل ڪري اچان الله رب العزت جي طرفان جواب ڏنو ويندو ٻانها ڪلا انها ڪلمة هو قائلها چوڻ واري ڪا ڳالهه چئي ڇڏي پر ٻڌي ڪونه ويندي، ان تي عمل ڪونه ڪيو ويندو، هن کي ٻانهي کي مهلت ڪونه ڏني ويندي. وامتازوا اليوم ايها المجرمون الم اعهد اليڪم يا بني آدم الا تعبدوا الشيطان الله رب العزت فرمائيندو او مجرمو، ڏوهاريو، دنيا ۾ توهان کي الله جي طرفان حڪم مليو هو وارڪعوا مع الراڪعين رڪوع ڪرڻ وارن سان گڏ رڪوع ڪريو، توهان الله جي ٻانهن سان گڏ الله جي سامهون بيٺا ئي ڪونه، اڄ مسلمانن سان گڏ ڇو بيٺا آهيو؟ وامتازوا اليوم ايها المجرمون الم اعهد اليڪم يا بني آدم الا تعبدوا الشيطان آدم جا اولاد ڇا مون توکان وعدو ڪونه ورتو هو ته تون دنيا ۾ وڃڻ کان پوء شيطان جي عبادت ڪونه ڪندين رحمان جي عبادت ڪندين؟ هاڻي جيڪو ماڻهو الله جي عبادت ڪونه ٿو ڪري ان جو مطلب اهو ناهي ته هو ڪنهن جي به ڪونه ٿو عبادت ڪري، هو شيطان جي ڪري پيو. عبادت جي معنيٰ آهي ڪنهن جو ٻانهو ٿيڻ، ڪنهن جو چوڻ مڃڻ. هي الله جي گهر ۾ عبادت جي لاء ڪونه ٿو اچي، شيطان جي چوڻ تي. الله اڪبر پوء قيامت جي ڏينهن اهو شيطان ۽ شيطان جي ساٿين سان گڏ هوندو. ميدان محشر ۾ شيطان ۽ شيطان جا ساٿي، قارون، فرعون، هامان، ابي بن خلف، وقت جا وڏا وڏا ڪافر، الله جي رسول فرمايو، جنهن ماڻهو دنيا ۾ نماز جي حفاظت نه ڪئي هوندي، نماز جي حفاظت جو مطلب ڇا آهي؟ نماز کي وقت تي پڙهي، نماز کي پياري پيغمبر جي طريقي جي مطابق پڙهي، الله اڪبر، ۽ نماز کي انتهائي توجه ۽ پابندي سان پڙهي، جنهن ماڻهو اهو ڪم نه ڪيو، الله جي رسول فرمايو قيامت جي ڏينهن فرعون سان گڏ هوندو. اڄ فرعون جو نالو ٻڌندي دل ۾ نفرت اٿئي ٿي، پر قيامت جي ڏينهن ان جو ساٿ ٿيندو. الله اڪبر! ۽ ڇا ڪيفيت هوندي. رسول الله صلي الله عليه وسلم فرمايو قيامت جي ڏينهن هڪڙو موقعو اهڙو ايندو، هڪڙو منظر اهڙو ايندو جڏهن الله رب العزت پنهنجي پني کوليندو، يوم يڪشف عن ساق، الله اڪبر، پوء ڇا ٿيندو، ويدعون الي السجود، دنيا جي انسانن کي سجدن جي لاء سڏيو ويندو، سجدن جي لاء سڏيو ويندو ته هاڻ الله کي سجدو ڪريو. هاڻي ميدان محشر ۾ جنهن دنيا ۾ سجدو نه ڪيو هوندو يا دنيا ۾ سجدو ڪيو هوندائين ته رياء ۽ ڏيکاء جي لاء، اهو ماڻهو قيامت جي ڏينهن به الله جي ذات کي سجدو ڪري ڪونه سگهندو. سجدو ڪري ڪونه سگهندو. ڪيڏي وڏي ذلت ۽ رسوائي هوندي. اسين ڏسندا آهيون نماز جنازه ٿيندي آهي، ڪنهن علائقي ۾ چند ماڻهو جنازي نماز ڪونه پڙهندا آهن. 500 هزار ماڻهن مان چار ماڻهن کي الڳ ٿي بيهڻو آهي، پوء انهن جو چهرو توهان پڙهي ڏسجو ته انهن کي ذلت ۽ رسوائي ڪيتري محسوس ٿئي ٿي. ڪنڌ جهڪيا پيا هوندا آهن شرم وچان ۽ ڪنڌ مٿي کڻي ڪنهن سان ڳالهائڻ جهڙا ڪونه هوندا آهن، ڇو ته 500 ماڻهن مان الڳ ٿي ڪري بيٺا آهن ۽ نماز ڪونه ٿا پڙهن. مون کي ٻڌايو قيامت جي ڏينهن الله جي پوري مخلوق حضرت آدم کان وٺي دنيا جي آخري انسان تائين سڀ هوندا، تڏهن جيڪي ماڻهو الله کي سجدو ڪونه ڪري سگهندا انهن جي ڇا حالت هوندي؟ ڪيتري ذلت ۽ رسوائي انهن ماڻهن تي ڇانيل هوندي؟ قرآن اهو منظر بيان ڪيو آهي، فرمائي خاشعة ابصارهم ترهقهم ذلة وقد ڪانوا يدعون الي السجود وهم سالمون ان جي ڪري جو انهن ماڻهن جا ڪنڌ جهڪيل هوندا، نظرون جهڪيل هونديون، منهن تي ڪاراڻ ذلت ۽ رسوائي جي ڇانيل هوندي، ڇا جي ڪري؟ وقد ڪانوا يدعون الي السجود دنيا ۾ سجدن لا سڏيو ويندو هو، اذانون اينديون هيون، ڪنن ۾ آواز گونجندو هو، پر وهم سالمون صحتمند ڏٽا مٽا هجڻ جي باوجود الله جي گهر ۾ وڃي الله جي عبادت ڪونه ڪندا هئا. اڄ نتيجو ڇا نڪتو آهي جو الله تعاليٰ جي ذات کي ميدان محشر ۾ به سجدو ڪونه ٿا ڪري سگهن. منهنجا مسلمان ڀائرو! نماز دين اسلام جو هڪ انتهائي اهم رڪن آهي. نماز سان گڏ زڪوات. صحابه ڪرام ان شيء ۾ فرق ڪونه ڪيو آهي. جيڪڏهن نماز نه پڙهڻ وارو مسلمان ڪونهي ته زڪوات نه ڏيڻ واري سان به حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جهاد ڪيو آهي. حضرت ابوبڪر صديق کي خلافت ملي، چيائين لأقاتلن من فرق بين الصلاة والزڪوة انهن ماڻهن سان آئون جهاد ڪندس جن نماز ۽ زڪوات ۾ فرق ڪيو. نماز کي فرض سمجهي پڙهن ٿا ۽ زڪوات کي فرض سمجهي ادا ڪونه ٿا ڪن. اندازو لڳايو حضرت عمر فاروق فرمايو ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کي اي ابوبڪر ماڻهو ڪلمو پڙهن پيا هنن سان توهان جهاد ڪيئن ڪندؤ؟ الله اڪبر حضرت ابوبڪر صديق فرمايو الله جي رسول جي دور ۾ جيڪو ماڻهو زڪوات ادا ڪندو هو اٺ ڏيندو هو اٺ سان گڏ ان جو ڏاڻ پير ٻڌڻ وارو يا نڪ ۾ وڌل جيڪا مهار واري رسي آهي اها به جيڪڏهن نه ڏيندو ته آئون ان سان جهاد ڪندس. اڄ توهان اسان ڏسون نمازي ته آهيون ماشاء الله ڪيترا ماڻهو نمازي ته آهن پر زڪوات جي معاملي ۾ اسين بلڪل زيرو آهيون. بالخصوص فصلن جي زڪوات توهان ڏسو ماڻهو الله رحم فرمائي الله تعالي ڪيتريون برڪتون ڏي ٿو ڪيتري ڪشاده روزي ملي ٿي پر اها زڪوات اسين ادا ڪرڻ جي لاء تيار ڪونه آهيون. برسات جي پاڻي تي جيڪو فصل ٿئي، نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو، جڏهن قريباً 20 مڻ تائين فصل پهچي وڃي، پوء زڪوات شروع ٿئي ٿي ۽ ڏهون حصو زڪوات جو ڏيڻو آهي ان فصل مان جيڪو برسات جي پاڻي تي ٿئي ٿو. ٻيو فصل آهي جيڪو زميني پاڻي آهي، ان تي خرچ ٿين ٿا، انهي جي اندر ويهون حصو زڪوات ڏيڻي آهي. ويهون حصو زڪوات ادا ڪرڻي آهي پر اسان توهان ڏسون ته ان معاملي ۾ به اسين ڪيترو سستي ۽ ڪوتاهي جو شڪار آهيون. پوء چئون ٿا فصل ٻڏيو وڃن ٿا، فصلن جي اندر ڪو فائدو ڪونه ٿو ٿئي. الله جا ٻانهو! توهان ائين نه سمجهو ته هيء ٻني منهنجي آهي، هن ۾ ساريون مون لڳايون آهن، منهنجيون سو مڻ ساريون نڪتيون آهن، هاڻي ان جي اندر جيڪا پنج مڻ زڪوات آهي، اهو ساريون تنهنجيون آهن ئي ڪونه، اهو تون حرام پيو کائين. ماڻهو سمجهن ٿا ته ٻني منهنجي آهي، يوريا ڀاڻ مون ڏنو آهي، محنت مون ڪئي آهي، هاري منهنجو رکيل آهي، آئون اهو جيڪو کيان پيو اهو حلال پيو کيان. اهو حلال ڪونهي، اهي پنج مڻ غريبن مسڪينن جا آهن، تون ان ماڻهو وانگر ئي آهين جيڪو غريبن ۽ مسڪينن جا مال کائي ٿو. بلڪل اهو اهو ماڻهو زڪوات نه ادا ڪرڻ وارو ان ماڻهو وانگر ئي آهي. ۽ ڪيترا ماڻهو اسان جا چوندا سائين پوء جيڪو آهن فصل آهي ان جا خرچا ڪڍي ڪري پوء اسين زڪوات ڏيون نه توهان جيڪو خرچ ڪريو ٿا يوريا ڀاڻ ڏيو ٿا پنهنجي ٻنين کي ايوريج به کڻو ٿا نه توهان ڏيو ئي ايتري جي لاء ٿا ته جيڪا ٻني ڏهه مڻ ساريون ڪندي 20 مڻ ڪندي ان کي توهان سٺي يوريا ڏني ڀاڻ ڏنو خرچ ڪيا هاڻي توهان 50 مڻ نه بلڪه 100 مڻ پيا ان مان کڻو. سئو مڻ کڻو پيا، هوڏانهن معنيٰ فصل جو فائدو ورتو ۽ هيڏانهن خرچ ڪٽي پوء زڪوات ڏيان. نه، بلڪه ڇا آهي، خرچ جي ڪري هڪ ته رعايت ملي ويئي ويهين حصي واري ۽ ٻئي پاسي توهان کي ايوريج وارو فائدو ملي ويو هليو زڪوات ڏيڻي آهي، الله اڪبر ويهون حصو ان مان زڪوات ادا ڪرڻي آهي. اهو ائين سمجهو ته اسين پاڻ پنهنجي روزي ۾ جيڪو اسان ٻين غريبن مسڪينن جو حق آهي اهو اسان کائون پيا جيڪو جائز ڪونهي. الله تعاليٰ قرآن ڪريم ۾ فرمايو، سون جي زڪوات، چاندي جي زڪوات، جانورن جي زڪوات جيڪو ماڻهو ادا نٿو ڪري، قيامت جي ڏينهن انهي جا پاسا، ان جون پيشانيون گرم سيخون ڪري انهن سان جيڪو آهي سو ڏنڀيون وينديون. اندازو لڳايو اهڙي مال جو فائدو ڪهڙو؟ جيڪو مال قيامت جي ڏينهن انسان جي ذلت ۽ رسوائي جو سبب بنجي وڃي. ۽ توهان زڪوات ادا ڪري ڏسو، تجربو ڪري ڏسو زڪوات جو، پوء ڏسو توهان جي فصلن ۾ آبادين ۾ الله تعاليٰ برڪت ڪيتري ٿو ڏي. قرآن ڪريم ۾ الله تعاليٰ فرمايو شيطان انسان کي ڊيڄاري ٿو ته الله جي راهه ۾ خرچ نه ڪج، غريب ۽ مفلس ٿي ويندين، فقير ٿي ويندين، پر الله سبحانه وتعاليٰ جي رستي ۾ توهان خرچ ڪندؤ الله رب العزت اڃا توهان کي وڌائي ڏيندو. اسين اهي ماڻهو آهيون جيڪو شريعت روڪ رقم تي سئو تي اڍائي رپيا رکيا آهن. روڪ رقم جڏهن توهان جي روڪ رقم ايتري ٿي وڃي جو 52 تولا جيڪو آهي سو چاندي جي برابر روڪ رقم هجي پوء ان تي زڪوات ڪيتري ڏيڻي آهي جيڪو آهي سو اڍائي رپيا سئو تي چاليهون حصو چاليهون حصو زڪوات ڏيڻي آهي اها ڪڏهن هر هفتي نه هر مهيني نه سال ۾ هڪ دفعو. هاڻي شيطان چوي ٿو ته سال ۾ اڍائي رپيا ڏيندين روڪ رقم تي ته تون غريب، مفلس ۽ سڃو ٿي ويندين ۽ اهو ساڳيو ماڻهو هر هفتي سئو رپئي جا جيڪو موبائل ۾ ايزي لوڊ ڪرائي ٿو سئو مان هن وٽ 70 رپيا اچن ٿا. 30 رپيا هر هفتي ڏئي ٿو ۽ اڍائي رپيا سال ۾ ڏيڻ لاء تيار ڪونهي. اندازو لڳايو الله تعالي جي دين تي عمل ڪنداسين الله تعالي جيڪو حق اسان جي مال ۾ غريبن مسڪينن جو رکيو آهي اهو حصو انهن تائين پهچائينداسين الله تعالي اڃا اسان کي برڪتون عطا فرمائيندو ته منهنجا دوستو جيئن نماز فرض آهي ايئن گڏوگڏ زڪوات به فرض آهي. زڪوات به فرض آهي، زڪوات جو انڪاري اهو به هڪ فرض جو منڪر آهي، جيئن نماز نه پڙهڻ وارو هڪ فرض جو منڪر آهي. الله رب العزت کان دعا آهي الله سبحانه وتعالي مون کي توهان کي نيڪ صالح عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي، پنج وقت نماز پڙهڻ جي توفيق ڏي، سنت رسول مطابق پڙهڻ جي توفيق عطا فرمائي ۽ وقت تي پابندي سان باجماعت نماز پڙهڻ جي توفيق عطا فرمائي. الله تعالي جيئن نماز پڙهڻ فرض آهي ايئن جماعت سان پڙهڻ به فرض آهي. اتي به ڪا جيڪو آهي سو سهولت ڪونهي، نرمي ڪونهي، نماز باجماعت پڙهڻ به انتهائي ضروري آهي ۽ نماز جو اصل مقصد ۽ روح جيڪو آهي اهو انسان کي محسوس به تڏهن ٿيندو آهي جڏهن اهو باجماعت نماز پڙهندو آهي. الله تعالي کان دعا آهي الله تعالي مون کي توهان کي عمل جي توفيق عطا فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين.